انا في داري، انا بشهري، انا تو لي كادر تاع البنك نعرفهم براتيكمون كلهم صحابي. L'histoire que j'ai eue avec une banque, c'est une très belle histoire. Elle a commencé depuis 1979, en 1979. وقتها كنت ancien fonctionnaire du ministère des Finances. أول financement خذيته c'était un crédit logement. بعدها جات 1986 خرجت بالإدارة وحليت ان كابيني دو كونسلتاسيون فيسكال. ودابا نقول لكم انا زاد كنت كونسي فيسكال بعمل بنك، انا خدمت طون اليوم كونسي فيسكال. هذا حاجه نقول لك سي ديستوار تري انتيريسون. خديت ان كريدي 20,000 دينار وقتها دون كادر دي فو نقرا سيتي لو بيتي بيتي. خديت ان كريدي بور اشيتي ان بيرو et j'ai commencé mon bureau à donner des consultations fiscales. 1998 دخلت في التوريزم. اول ما مشيت لمان بونك، قابلت الاستاذ احمد وقلت له رانا نحب اليوم نعمل ان بروجي توريستي. قال لي احنا معناها عندك كل الدعم بتاعنا، واعطاني ان بورتاج معناها امبورتون كونسيتون دو لا جي بي والحمد لله فهمتي. وخدمت دونك اليوم ذكري وقت نسمع معناها يقول لك ما توقفش البنك ديما معاك. الحقيقه انا معناها عشت ريالمون معناها الوضعيه دي عشتها. انا اشاك فوا معناها جو سوليسيت لا بنك الحقيقه لقيت كل التجاوب. 2005 خرجت بالتوريزم وبعدها قعدت بوندون اون اني دمي بعت لي زاكسيون تاعي. ونهار جيت لاحظت قلت له راهو الحقيقه قلقت ونشرب روحي في الشوماج. قال لي تحب تعمل؟ قلت له نحب نعمل كلينيك. قال لي كنت تشتري عام؟ قلت وي جي ايدونتيفي ان تيران. قال لي بغا نشري. شريت التيران. بدينا في الاول في البوكلاج دي شيمان فينانسمون. لقيت كوت لي ديفيكولتي دو موند. الحمد لله انا البنك انا سوتوني وبراتيكمون حتى معناها يا دو بنك كون دوني دي بروميس هي دخلت في محلهم وخذينا معناها كريدي مع برو باركور. الاداره كنا معناها لي بار انتيسيباسيون بار رسمي اترافير امان بنك. وقعدت امان بنكي وحدها في معناها بيريود دو فون في معناها الجروب تي اتش سي اللي حنا بعد. براتيكمون اليوم عملنا بدينا ب 20,000 دينار كما قلت لكم معناها كفول. اليوم عندنا ان بيلون كونسوليدي ان اكتيف كونسوليدي 150 millions de dinars. 150 millions de dinars. Dans 2 ans, on va atteindre 200 millions de dinars. Nous avons un projet en cours de réalisation. Et le projet, comment on l'a financé? On a trouvé une très belle opportunité à 150 mètres. J'ai تكلمت سي احمد قلت له راهو فما اون اوبورتونيتي تري انتيريسون. الموضوع ما تفتش عليه خاطر يافي بوكو دانتيرور معناها كي ايتي انتيريسي. وقلت له معناها مونطون كي كي عقل سهل معناها 9 مليون دينار. انا نقول لك معناها براتيكمون اون 1 سيمين ماكسيموم صحت الكونترات وخذيت الفلوس وشريت انا تيران. اليوم اون ا كومونسي à faire le projet. Pratiquement, on est à un stade assez avancé. Le projet, le deuxième projet, ça va coûter 80 millions de dinars. Où pratiquement, il est financé à majorité par Aman Bank. Il a eu des différences de la part de certaines banques. Aman Bank, elle a toujours, elle est toujours présente pour faire face s'il y a un manque de financement. وهذا الحمد لله معناها نقول لكم اليوم كان مش امان بنك وعمرنا ما كنت نوصل للوضعيه دي. الحقيقه من ان سامبل فونكسيونير اليوم الحمد لله معناها اون جات توت ان جروب فهمتي اللي معناها عنده un chiffre d'affaires consolidé de l'ordre de 40 millions de dinars avec des emplois de l'ordre de 650 emplois permanents. Avec le deuxième projet, on va atteindre 1300 emplois. Et j'ai saisi cette occasion pour remercier tous les cadres d'Aman Bank qui étaient toujours à l'écoute et qui ont répondu toujours positivement à nos requêtes.